جبریل امین راغے دوار جان سردار تا فرمائی جو حبیب اللہ را واستولم صحابہ کرام چستاد وفات خبر شو نو دوی چار پیر خوار شو آواز ورزور کا جو وما محمد الا رسول قد خلت من قبله الرسل محمد رسول اللہ دادا اللہ برگزید پیغمبر دے دادا نروان دے پیغمبران امراغلیو عقید وفات یا مسکل وفات شو کدا محمد رسول اللہ مفاسی دادا اللہ دل دے شابیر تمت اختہ ظلم مبیل ہے ظاہر کی سستی مراول ہے اے صحابہ اللہ دے دل پل مددگار دے صحابہ کرام کہ محمد رسول اللہ جون دیولی دا نبیا پا جہادی گی ڈوا چولا پا کافرانو باندے حملے شورو کرے دغاو کے ابو سفیان ہل دے تواز کچھ ورہل دے داتور مال راکا او غشم رال راکا محمد رسول اللہ او ملگرد محمد رسول اللہ بزنشو طول خوارارشو زد احد غر سرطور خیجما ہندے پمندر آلا تور ابو سفیان کا ورکلا ورلے غشم ورکل ابو سفیان دا غر سرط اخطو آواز کئی کہ اے محمد رسول اللہ شرط ایک جمدین میدان تراشا زو ابو سفیان ستا مقابل کو ما آواز کئی کہ شرط دے محمد رسول اللہ ددوارو جانو سردار صحابہ کرام آواز کئی کہ اے صحابہ ابو سفیان نے آواز کئی خوچ تاسو آواز ورن کئی ابو سفیان آواز کئی کہ اے محمد رسول اللہ کے جملے نظام مقابلے تراشا کہ محمد رسول اللہ آواز ورن کئی نو کفار مکو تو ایزا ابو سفیان ما تاسو تد خوش خبری بھی کہ ماں محمد رسول اللہ تا آواز کو خو محمد رسول اللہ آواز آن کو معلوم دادا چھ وفات دے بیا ورطوئی چو ابو بکر بن ابی قحافہ راشا کت زمان مقابلے کول والا ہے او جمدے نو زمان مخل راشا رسول مقبول ابو بکر صدیق توے غل پاتشاہ گور ابو بکر آواز ورن کے خوش ابو بکر آواز ورن کو ابو سفیان خوشحال شو بیا ہوئی چو عمر ابن الخطاب کت جمدین میدان تراشا تاچے زپ یو دل باندزان قربانو یو دل بزمان لاس کے دل جندو یو زبزان قربان خدا دل بسر بالا کوما ننزما میدان مخل راشا عمر فاروق مواز ورنک آواز کا ابو سفیان شہد مکی کافران مبارک سے نندا ٹول صحابہ کرام سرد محمد رسول اللہ دا شیدان وفاشو او زمونگا حبل گٹو کرلا آواز کئی اولو حبل زمونگا حبل بت اگٹل فتح من دغلت عمر فاروق پزال پونشو آواز کئی چواب سفیانا ستا حبل بت گٹا ندکڑے ستا لاتو مناتو عزا گٹا ندکڑے بلکہ محمد رسول اللہ دا اللہ دا پارا چی جہاد کا یو مونگا جہاد زان قربانو نو اللہ زمونگا فتح منو بار من لے آواز کئی چی اللہ اعلیٰ و اجل زمونگا اللہ دیر بہترین و اعلیٰ و سربالا سرفراز و فتح من لے بیابو سفیان آواز کئی و عمر فاروقا لنا العزا ولا عزا
لکم مونږ د پاره عزا خدای شته د استاد عزا خدای نشته دی. عمر فاروق جواب کوي چې ابو سفیان لنا المولا ولا مولا لکم. کافر آواز کوي لنا العزا ولا عزا لکم. مسلمانان آواز کوي لنا المولا ولا مولا لکم. په تمام جہاد میدان کے آواز ہے لنا المولا ولا مولا لکم. کافران آواز کوي لنا العزا ولا عزا لکم. محمد رسول اللہ اچھا کم طرف تا ابو سفیان آواز کو چھے محمد رسول اللہ کا جم دیوی نو میدان تیرا والا. ابو سفیان آواز سر سابور تو محمد رسول اللہ جننے دے. ابو سفیان تو روچا سکڑا او کفار مکو تواز کئی چھ محمد رسول اللہ دخپل خیمی خواک والار دے دا طول میدان پر دے او پا محمد رسول اللہ عمل جوڑ کے چار چاپیرا کافران خوار واردی لکد ملخان را خوار شو ظالمان را خوار شو منافقان را خوار شو بدبختان توری واغستے غشوان سردی ددوار جان سردار باندے دغش باران جوڑ کو محمد رسول اللہ مس کے ولا دے او د کافرانو حملہ پاگے تربان زیاد شوا خوچ ددوار جان سردار بدن مبارک کے غش باز ورغلل دچا دطرف ندگت گزار دچا دکان گزار دچا پہ دغشو گزار المال بدل وطن کفل تاج و تخت و وقت و بخت آمان قربان کما. خو اے حبیب از بستا ویختا د کافر و ازار تپرے نگدما. اب دو جانا والا دے خوچ پہ حبیبان میں غش راشی اب دو جانا ورتشا کی دوار جانو سردار باندے ور پروزی و حبیب چھ غش زما شاکلان شی خوچ استایو اختمران آزان شی بیشمار غشی دی دے طرف تاب طلحہ قتل چھ پہ محمد رسول اللہ دے غش باران دے ابو دو جانا پہ زان قربان ہے پہ منڈ منڈ راگے ورطوے وابو دو جانا تاخب محمد رسول اللہ زان غرزول ہے دے پشا مبارک دا بدو جانا کے بیشمار غشری ورطوے چی وابو جانا لگا غند مقمال امراکا زمپ محمد رسول اللہ زان قربانو ما دا غشی بپلاست بندو ما رسول مقبول ورطو فرمائل چا بدو جانا یو ڈرگی رکھر دا بلدن صحابہ کرام دی او کافران عملہ دا اگڑ تو دے گا خوش ابو جانو کتا پشا مبارک کے بشمار خشری او دا نور خوش باران پا حبیب جوڑ دے. ابو طلحہ لا سنا چکلا خش راشد کافرنا لا سوڑوان دکی دا ابو جانم لا زخمی زخمی دا او دا رسول اللہ علیہ السلام خطاب طلحہ والار دے خوچ غش رازی ابو طلحہ لاس باندے تموئی خوچ دا توری گزار کی گی ابو طلحہ پلار بن گئی دا دوار جان سردار چا ابو طلحہ تو قتل دا بدل دلا سننے وخلان دی غرزی دلی دی دوینو باران دی دوینو رود روان دی گتے تنلان دی دوڑی دلی دی پپونڈو یا سنو لگیا دی منگل لان دی او دا دوار جانو سردار نغشی تنبئی ورطویا بطلحا وجبت لکل جنہ ابو طلحہ تازال جنت واجب کو و ابو طلحہ تا تزیر در کو مچتا پمازار قربانی کے نتد جنت یولوی جنتی انسانو دا جنت دا خوشحالو مالک ابو طلحہ دا جنت خوشحالے دے مبارک شاہ دوار جانو سردار چاہو طلحہ تبیو قتل دا بدن نوی نلان دی روانی دی
ورتوي وابو طلحه ډډه تشا زما بدل دي زخمی شو ابو طلحه تعالی سن د ځانا ټول کټل پتور لبندول باندې او په غشمن کول باندې دې طرف دا حضرت سعد ولار دے او د دوارو جانو سردار دا طرفنا پا کافرانو دا غشو گزار کئی حبیب فرمائے وجبت ابو طلحہ وجبت ابو طلحہ ابو طلحہ دا پار جنت واجب دے ابو طلحہ پا مازان قربان کو وعبد جانا پا دا جنت پا خوشالو خوشال شان وصاد دا جنت پا خوشالو خوشال شان دی کمزور شو بے وسدی لاندی راپری وطل پدوار جان سردانا سو صحابہ چار چاپیر ولارو اغیب کافر ورگڑ شو سو پک زخمیان دی لاند پری وطل سو شہیدان شو روحنت نلارل دو باپ سفر باند لارل ددوارو جانو سردار چه سوخت خلق رنگی شو یواز شو نیو بدبخت ظالم کان را واغستو او د محمد رسول اللہ طرف تے گزار کو ددوار جان سردار باندې د گٹو بال د تورو د خوش بال کونینو سردار زلیا غستری زانے دوست بن جامع کے پٹ کڑے دے ورنہ بیامیو بدبخت گٹو واغستا د رسول مقبول اغ کرے مبارکو لگے دا کرے گا خونو کے ننوتا کونینو سردار مبارک خل مبارک باندے دا گٹے گزار آگئے دا کاری گزار آگئے دا دوارو جانو سردار شنڈے مبارک زخمی شلے غاخون مبارک لانے گزار شو کونینو سردار باندے دوینو باران جوڑ دے کونینو سردار آواز کئی چھے زما پروردگارا زما داوین اقبل دربار کے قبول کا دا غستاد دین دا پار جنگے گما دا اعلان کلمت اللہ دا پار جنگے گما اے پروردگارا دا یوسو صحابہ دی ستانم یادے ستاد دین تبلیغ کئی ستاد دین نشر اشاعت کئی اے پروردگار یا لمک دا شیدان شی او دا ختم چنو بیاسوک نشتا دے چپا مقدس مکد کافر نستانم والی کونینو سردار بے غریب بدل بیکار دے بدل نیوین لال پزم کڈد تکیناستا او یو طرف دا دکاترانو غبل عمل زیاد شلا کونینو سردار صلی اللہ علیہ وسلم چدا سے مخامخ قتل نو فاطمت زہرا ورسر لاس کی عبدی و بچی راشا محمد رسول اللہ ستا پلان ہے دو خود میدان کے بیشمیر صحابہ کرام زخمیان دی و بچی دا طول صحابہ زخمون اوین اللہ بچی پٹے لگوا بی بی فاطمہ تزہرا بی بی عائشہ تواز کو چی ام المومنین راشا زما بجانم زخمی دے غاخون شہیدان شو پدل قربان شو دیر بہترین دل دے نازنین دل دے رب تقرین دل دے یا لکسلی ذرا انبیاء اللہ پدین قربان کر اولیاء پدین قربان کر اتقیاء پدین قربان کر اتقیاء پدین قربان کر اسقیاء پدین قربان کر وابی بی عائشہ راشا زماد پلاروی نو غاخون مبارک دا اللہ پخپل دن باندے قربان کا بی بی عائشہ صدیق راغلا دا محمد رسول اللہ زخمونے دا مبارک زخمونا پوبو باندے ویلزل ورطا فاطم ویچا بجانا صحابہ کرام زخمی دے ساسو دا بدل ہر اندام زخمی دے و حبیب اجازہ راکا چی دیتا مرحم و پٹھو کما دا غلطا نا ڈاکٹر شتا نا سرجن شتا دے نا مرحم شتا دے
دے نہ پٹیش دے وہ بچہ کجور راوالا اوچ کجور راوالا بچہ آگا سیدا زما زخمونم پہ مرحم کو آگا سوزے دلی رکھے را دا صحابو زخمونم پاگ کجور سوزے دلی رو باندے پٹے کا وہ بچہ تا خدمت دا صحابو دا زخمونوں کا وہ بچہ دا اللہ دین پارا صحابو زان قربان کو وہ بچہ تم دا قربانیوں کا بی بی عائشہ صدیقہ موان دا عائشہ نرست فاطمہ تزہرا روان دا پا بیل بیل زخمی بانی گرزی اغا زخمون ورل ورزی او پٹے ورل لگئی نیرہ بلا ازالا دا غلطا نمرحمشتا نمالوشتا دے او نہ ڈاکٹر او سرجنشتا او نہ ڈسپنسرشتا دے فاطمہ تزہرا قجوری سیج وغیرے دا محمد رسول اللہ پا زخمون مبارک لگئی یا اللہ تینے کعبان شاہ کونین سردار بدل مبارک زے پزے اتر لے شو زے پزے پٹھو لگے دے کونین سردار تا چواز کچھ وہ حبیب راشا ستامز داترا حضرت امیر حمزہ پتازان قربان کو دا کافرانو کو منز کے پا کمزوری بدن باندھے او پس بھی نگیر باندھے ورگڑ دے کافران تی چاچا پیر دیو میر حمزہ ملک گئے ددوارو جانو سردار آقا انعامدار چھو قتل نو امیر حمزہ دا کافرانو پا من کے گیر دے او دا کافرانو پی دا غشو باران جوڑ دے دا غزے ہند آواز کو و دا جبیر حبشی غلاما و وحشی تا دا جبیر سرطنگے دا حبشی سرطنگے مجبوری و سرط زبط آزاد کما خدا غسپین گرو بوڑا امیر حمزہ زما پلار پا بدر کے وجلے دے بل طرف تے زما کرم وجلے دے دا بدر پا میدان کے لویلی سرداران دا قریش و کفارون وجلی دے زبد آزاد کما دا جبیر حبشین بد آزاد کما و وحشی خو امیر حمزہ شہید کا تورے ورلور کا وعدہ ہندی توروالا دا غشم والا دا شاہ طرفنا امیر حمزہ لورغے امیر حمزہ دا کافر باندے واندے گزارو نکے او دا بدبخت وحشی دا شاہ نراغے دا جبیر حبش غلامو ورطا ہندہ ویزد ازادو ما خوش شاہ نورغے گزار نکے ہندے ورطا غاخونو چچل چی و بدبختا زبد دا جبیر نا آزاد کما خدا غشے والو امیر حمزہ باندے گزارو کا دا امیر حمزہ تورا مبارک اوچا تشوا دا دوالو جانو سردار تورا دا امیر حمزہ لاس کے وا ہندے تے او قتل او تورا امیر حمزہ اوچا تکرا ہندے لیرا پر خودا نو حضور آواز کو چو امیر حمزہ زما تورا دا پیو خزوینو باندے مکہ کروا امیر حمزہ دا ہندے نا دا گزار لاس بن کلو ویسا دا حبیب تورا دا ہندے او دا یو خز پوینو نرم کوما توری گزاری واپس کلو امیر حمزہ پس غلام شاہ تروان لے آن تر دے پورے چھ ہندے ورطا خونو چی چل چھ دا غشے والا دا نیزو والا پا امیر حمزہ باندے گزارو کا امیر حمزہ باندے دشان گزارو کو امیر حمزہ پیو گزار پروانوا مخکروان باندے روان دے دا محمد رسول اللہ پا دیل باندے قربان دے فیدون سارے بیبا بدبخت پہ بیا گزارو کو دا امیر حمزہ اللہ زخمی شو اگر تورا نشو چلو لے بلہ سے رواولا پا بلہ سے گزارو کو امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سید الشہداء چھ
د بدن وینا روانه شوا نو دغه حبشي ته आवाज کوي چې د غلام ته دی وایا چې د وحشي د تورې نه کار واغستی شو میرے حمزہ نصر گزار ہے امیر حمزہ فی الحال کمزور ہے دے بے وس و بے بس دے بے طاقت دے یو طرف تا دڑے وے گرد و غبار کی نظر نہ لگے دو او بلے ڈڑتا کافران تی چار چا پیرو دغی بدبخت غلام پہ باندے پسر گزارو کو امیر حمزہ لاندے را گزار کو پسینہ ورلکے لاستا او پتور باندے پہ گزار کئی تردا سے آدھا پورے چدا میری حمزانا یہ سر مبارک جدا کرو دا رسول مقبول دا چاچاو دا تر مبارکنا روح مبارک لاڑ لو انا للہ و انا الیہ راجعون فوری ہندی لڑا گئے چال راشان 150 صحابہ کرام شہیدان او استاد پلار دشمن میں وفات و قتل و شہید کرو ہند منڈا منڈا راگلا تا تمام صحابہ لاندی پروت ذات دی سرون جدا دی لاسون جدا دی ہند دیر خوشالنا چھ محمد رسول اللہ وفات ہے صحابہ کرام وفات دی یو تاریخ مزیرہ واغس دباز صحابوں نے غگونا پریکل تار کے واچول چانے پوز پریکلے تار کے واچول اگے حبشی تغارہ کے واچو مبارک شہار میں درتا دا صحابو دسترگو دشندو دو غگونو پوز نجوڑ کو آگا ہندے غارہ کے واچو راروانا چھ دا پاس دا میر حمزہ رالا آگا واشی ورطوئی چھ واہندہ ستاد پلار دشمن دا دے پروتے و مادر لوفاتو شہید کو ہندے ورطوئی تاب آزاد کما دلتا ہندے چار رواغستا تورے رواغستا دا میر حمزہ پسینہ باندھ کے ناستا وے داغ شنوے چھ زما پلار تے بدر دلیلوے زما پلار تے انکار کرو ہندے بدبخت نگا ٹیم کے پزار پوئی نشود پلار دا وجن غصوا دا میر حمزانا دوارا شن پریکھلے اگر ڈڑ تکی خودے امیلے کے پوزے پریکلا غبونے پریکل سترگم دن جدا کے اگر پغارا کے واچولے او بیالان دے ورلگے ڈا سرکا ویدہ گا میرے حمزہ دے چا رسول اللہ ورطا دیر گرانو دا رسول اللہ دا پارے زما پلار دا پا جنگ بدر کے قتل کو تریم رالا قتل کو وامیر حمزہ پاسو زمان بدل والا ہندے دا غٹیم کے لا مسلمان ندا دا رسول اللہ دا اخلاق و لاند ندر آگلے دا رسول اللہ دا محنت و محبت لاند ندر آگلے دا دوارو جانو سردار دا ترپسی نناستا دا سنے والا سلور زائع کرا زریت نرویس ہندے چکونو لگون وادو احد دا میدان غازیانو کو ہے دادا میرے حمزہ زردے تاسو گو رہے دا پی چکونا لگو دا دیر کار نچ دے زما پلار وفات کرے او زما پلاری وجل دن انتدا بدلا اخلما کونانو سردار دا تر مبارک بدن دا یوی زائے ٹکڑے ٹکڑے کا چار چا پیرا دا بدن مبارک ٹکڑے پرتی دے دلتا یو بی بی راگلے دا دو دا غرلان دے ولان دا آواز کئی چی یا محمد رسول اللہ مالا اجازہ راکا یو کس کپڑا میرا اوڑے دا کفل میرا اوڑے دے زپویم چی زمان اور امیر حمزہ وفات او شہید شوے دے واہ حبیب اجازہ را کچھ دا کفن دا کپڑا پہ واچو مخبل روی نما
دوارو جانو سردار آواز لا نوری علگو لنا چغے و سوری دی دا تور شرنگار دے او دا غشقردار دے کونینو سردار چے پشیدانو کردے دا امیر حمد اولی دا نو پستر کو باندے اخ کو باران را گئے ورطوے کاکا جانا ام باپا جنت کے دا طول شیدانو سرتاج او سردار و بادشاہ او دنیا کے ددالو یا مرتبہ مبارک شاہ واقع کا جانا زما پا دل نظام قربان کا دا اللہ پائی نظام قربان کا پا نبی نظام قربان کا دا اللہ پا ولی نظام قربان کا وقع کا جانا تب پا قیامت کے دا شہیدانو بادشاہ ہے دا بادشاہی دا شہیدانو دا مبارک شاہ چدا سے شاہ تو قتل یو بی بی پا پرون کی راغل دا والارنا آواز کئی چی وار راشا محمد رسول اللہ راشا زبی بی صفیہ ما دا میر حمزہ خول ما اے حبیب استاترور ما امیر حمزہ دا کورنا چرات لو دا کفن دا ٹوٹی پارمان راغل دے چاہے خور کز شہید شما نظم آرمان دے چھ کفن بویو کنا دا دا کفن ٹوٹا میرا غستنا یو بزخ پل رور بھی نمو بلب پہ دا کفن ٹوٹا واچو اے زماوارا محمد رسول اللہ مالا اجازہ راکا دور جانو سرار چی بی بی صفیت او قتل دائے ترور ورطوی زما ترور جانے ننستارو امیر حمزہ دلی دو قابل ندے ستاد کتو قابل ندے وہ بی پخدے قسم دے دا امیر حمزہ پلی دو باندے بستاز کار پریدی وہ بی واپس لانا شوق پل رور مینا زما کا جان پا دن باندے بیشمارا ٹکڑی ٹکڑے پروتے پخپلوینو خروب دے اے بی بی واپس لانا شدرور دکتونے و بی بی ستاز بمکار پریدی ورطب سرانو جلا جوڑکے و بی بی پارام شمرازا ورطوی ایوانا مال اجازہ راکا دلانا بصبر غارما دلانا با دا صبر دا مادے طلب کو ما صبر و استقلال با حکم خو اجازہ رکا چیز پخپل رور باندے دا وڑو کے کپن ٹکڑوا چو ما امیر حمزالا پل خورالا سرتے ولاردا ورطوئی زمادا بے بچیا تزمارو رے ما سر یوزے لوشوے یوزے ما سر پائدلے چاہے میرے حمزہ دا سے بدیرونا زپا دل دا محمد رسول جبریل امین